السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دقستيال هيدا وديال رمضان كريميا هودي دي كلنا هاي وصور بعد برامج كاتتنا قونيت كبشا بركيسان رمضان هي تابقر انو يصور باين تسيتي اهم راضي اهم مقالة دو جوهر وكاشن يسافر كابل تي في ما انت وحا ترتمي يا كونبس جروبي واي ار جروب او هورا وصور ترتمي ان برامج كوات أتانا قونات كبيش بركيسان رمضان إن إنت أنا وكل جدنا وحان مكفون كوكورة تنيا شاشة. أيوة ما سنتها حمداي كل مس يوايار جروب راي أي أسو ترتمين لكن يجا اسمه إنسان سو أركين أو ترتما أي سو جلين وحنا أي أقدر ما يسا ترتمد والباتر تنكيس لبعض إن وما تجليه هدي ربي ورالك النوضي إن شاء الله waxaan rajaynaynaa labada guul ba sidii aan uga baranay deganaantii akhlaaq wanaagii iyo sida quruxda badnayd ay su'aaluhu uga jawaabi jireen oo aan ku baranay labada kooxoodba ay uga jawaabaan insha Allah inagoo ilaalinayna shuruucda u degan barnaamijka tartan aqooneedka warbaahinta CTFM oo kaashanaya telefishinka Africa Cable waxaan leeyahay hambal iyo dhammaantiin hambal iyo hambal iyo waxaan rajaynayaa inaan cilmi kala faa'iideysano وأنا علمي كان أن أمرنا هاي النبي محمد صلى الله عليه وسلم قيلي درب العلم فريدا على كل مسلم ومسلمات وحرجينا يا إن نقنك وكفى إذا استا بشر بركيسن رمضان كون أن نقول كينين إن أقوان تسيادين تيد بشر بركيسن كلية أن سوى نوبلها كلنا إن شاء الله إن حمد أيان كورة جينا يا سكوا هو أي ويرتو سيدا أبا لغونا تورو قريتور كورا kadibna loo helo su'aasha cidda lagu bilaabayo iyo tartanka gudagalkiisa adeer ma aan tahay waxaan jeeriyaa waay ar group gudoomiyahooda iyo kulmis group gudoomiyahooda si ay u qabsadaan qoratoorka waata waay soo istaagen qoratoorka ayaan dhacaya AEB ayaan ku qoray cidii ay qabsatayaan su'aasha lagu bilaabayo way arduub ayaa su'aasha lagu bilaabayaa aan ku wareejiyo mikrofoon alhamdulillah rabbil alamin wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursalin nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in amma ba'd wa salaam ya dhammaan dadka ku dhaqan gobolka shabeellada dhexe gaar ahaan waxa si salaam ya wariyasha ku dhaqan gobolka shabeellada dhexe ee dacada city wariyasha dhex aan idinleeyahay aan bal iyo maanta waxay tahay waa maalintii farxadii labaad oo bariga tartan aqooneedka bisha barakeysan ee ramadaan ee aad u sintay waxaan leeyahay sintii horumar ayaa nigi rajaynaya gruubkii ku soo horjeeda dhammaantood guuleysta waxaan leeyahay hambalyo cadaadii guuleystana hambalyo labada dhinac waxay wax ka bartaa waa gobolka shabeellada dhexe labada gool waxaan leeyahay waa hambalyo asxaabta adeer ma aasan tahay hadii aan mikrofoonka siiyo kulmis gruub ilaah ayaa maad iska talaasoo inaan ka tartan وأدرس أحمد حاجي وجميع كهلا حافظ كل مسكروه وحن ما دعني أمد لمات جروب كده واي أرك إن كستون سيف عن سكو كسيم أردي لا سكو سياسة أردي واحد بين الأسماء أنا هذا سكو لسكو بيجنا لكن ما أنت مت أي فرح دون الله ولا مدا أويدون هذا يوم هسين لبدا جروب إن سؤاله وحاله جروب بلا ويا واي أرك جروب بدي أنا برضه دعستي عشاء وشجع إبر لحال سدير Everly has dead to that and you call Southern Yelex dead and you left. Everly has dead to that and you call Southern Yelex dead and you left. I'm Everly has dead, Contany left, Contany left, dead and it's over. Everly has dead, Contany left, Contany left, dead and it's over. Kulmis group of Halagasa Avon Kara, Everly has left, Sagal, the Etavan Contany Sagal, Arthur Nisagal, Everly has left, Sagal, Etavan Contany Sagal, Arthur Nisagal. أمير الله حاسدات لحن السجال طبعا سدات السجال أمير الله حاسدات لحن السجال طبعا سدات السجال ويا رب روب أي أنا سؤال سلكو بلا وياه لمبارة وحيك بلا وانا ينكو وحينكو فيه اللي طبعا لمبارة قصدا لمبارة عشان أتي قصدين ويا رب روب سؤال شكو حسن يوب شاشا سؤال شكو كوه ويا رب روب لو يديي كوه حسن لمبارة عشان أتي برامج كا وحيود عيساسي ده صوت صوتا waxaa sheegtan eray bixinta ereyga Soomaaliga ah ee soo socda guunyada mar labaad waxaa sheegtan eray bixinta ereyga Soomaaliga ah ee soo socda
قونيادا قونيادا مرسا دحاق واحد شاكتان اري بحنتا اريغان سوماليغا اي سو سعودا قونيادا قونيادا وينغا ابتها ساقال سيديد تضوبو ليح شن افر سدح لابو كو وينم هذا شاشان لبدي ويار جواب داي كبليان صح اما قالت ان كور دي شاشا جواب تسواش اسي اي كب هي كو واحد ويار قرو وجواب صح انا هاي فايده سمحت ما لها ولا سوس هاي بسم الله ما قعنا وايدي ساعه هاي صار جروب كل سلايس سؤال جواب تدعس بدي يقول يدو وحوالها سيدا فردها يا عمان waa taa su'aashan la weydiiyay waay arko isla markaan soo maray martay si kefaajey soo hortay kun mis group jawaabta ay ka bixiyeen saxan qaladan ku rajay shaasha waa yahay su'aashaasi la weydiiyay kooxda waay ara group oo sida kefaajey soo u tartay kooxda kun mis lionis waa jawaab sax ألف مبروك وطايدة كشتيال إن وحان فيليا إن سؤال شاسة عمل قبض قبطين داودياشي لكشتيال كبا إن برسا أدي عن مركلة لكشتيال كني داودياشي نوغو عليا شاشا سؤال شا وحيود عيسي إن وحاك شاكتان إريك بحنتا إريك أبوني ذا كوحدة ويارة جروب وحقنا هاي وحيوغا جوابين كوح إيدنا ودقالو سعوتا حساهات جوابته السؤال شاسي وحولها فرس كان وغيب كم من جنية وحاجة رقبي اللي جت لي ونهاية مركب جبهة جيلال جنية اللي يا حيان لوجا بورا جمر نتين نقولكي ميل بير ما قاعدة جديجي كل هذا سدا سدرت السؤال شاسي كفريديس كل مس لايونيس ايا حقو هنا وطاي ان سؤاش انا وحا حقو لكل مس جروب لمبر قبصدا لمبر كا كواد اي قبصدا كل مس جروب سؤاش يكون فسان اي شاشا لمبر كا كواد اي برامج كا سؤاش اكو قران او حيو دعا استاسي دا سوان سعوتا وحا شاكتان هدي مشين او كسو سارا اف طبان دقيقة قدهود تراد قلمان اي او كسو ساري كرو لبساع قدهود waxaa sheegtaan hadii mashiin uu ku soo saaro 4 qalin 10 daqiiqo gudahood tirada qalmaan uu ku soo saari karo 2 saac gudahood mar saddexaad waxaa sheegtaan hadii mashiin uu ku soo saaro 4 qalin 10 daqiiqo gudahood tirada qalmaan uu ku soo saari karo 2 saac gudahood way naga egtahay 9 8 7 6 5 4 3 2 كو وايد ما بعرف ما بعرف ادير ساعه تحكي ساعه جروب فروم سلايم سؤال جاب تدق في واسع تحت دخل او خلي تحت دخل وطاي سؤال شان اللي بديي كل مس جروب جواب تاعي كبحيان صح ما قرات ان كو رجي شاشا جواب السؤال شان ساي كبحيان كل مس لايم مس جروب والجواب صح انا هاي فايده الوقت ما راح ولا سؤال ثاني بسم الله سؤال جاب تدق وعفرتي سجد labada hawr waa 48 waxay aan shaashan in weydiiyay aan kul mis group isla markaana si ka faa'iido soo wadagtay way ar group jawaabta ay ka bixin sax ama qalad aan ku wareejiyay shaashan jawaabta su'aasha asir laga bixiyay waa jawaab sax alf waxay dhageystayaal su'aashaas waxaa ku leed kun mis group waay ka soo fakatay si ka faa'iideysay oo hortagtay waay arag group jawaabtiyo saxanna waay arag ayaa bixiyay su'aashaas waxaa iskale waay arag lam ayaa iskale lambar qabsada lambarka saddexaad ayay qabsadaan waay arag group su'aasha ku xusan iyo shaasha lambarka saddexaad ee barnaamijka dhigta ayaa u furaysan su'aasha ku qoran waxaad sheegtaan magaca
صحابي دقال كيرون كده واقعي يا حبد الجنة واحترامها ديبة باردة شرابها والروم روم قدنا عذابها كافرة بعيدة أنصارها مرة بعد واحد شيطان مقع صحابي دقال كيرون كده واقعي يا حبد الجنة واقترابها ديبة باردة شرابها والروم روم قدنا عذابها كافرة بعيدة أنصارها صحابي فلان ابن فلان أيام اللي ذكربا مرسد أحد واحد شيطان مقع صحابي دقال كيرون كده واقعي يا حبد الجنة واقترابها ديبة باردة شرابها والروم قدنا عذابها كافرة بعيدة أنصارها وين جئتها سقال سديد تضبو لح شن أفر صدح لبو كو وين بسم الله سؤال جواب كذا تشكر يا جعفر عبد الله وطاي ان شاشه اللي بديه هوايه جروب جوابتي كبحيه صح مقالتان هو رجيو شاشه جوابت سؤال شاشه كبحيه الكوح ده وياره الجروب وجواب صح الف مبروك شاشه صح هقول ادو يا عرب way arag group isla markaana jawaab u daa oo saxan ay ka bixso balse markale hadii uu shaashaa dhageysiyarka ugu cunay ana ma soo taay su'aashu waxa uu dhacayse waxa sheetaan magaca saxaabiga dagaalkii ruun ku dhawaaqay ya harad al janna wa iqtirabaha dayyibatun baridatun sharabaha war rum rum qaddana adabaha kafiratun ba'idatun ansaruha jawaabtay ka bixiyay waa jaafar bin abi dalib والجواب صح وهذا السؤال شانو حاحا قول كل مسكروب لمبر قفصدا لمبر كالي هذا يا قفصدا كل مسكروب سؤال شكو حسن يا شاشا نمبر كالي هذا يا برامج كسؤال شكو قرآن لك توفرا واحد شايتان هدي أرضي عفكي سويا هاي كمتن كيلو جرام وكو عرارو شن متر بر سكن اسلامر كاسينا وكو بودو gaari culayskiisu yahay 20 kg iyagu oo ku socda jiho isku mid ah 1.5 meter per second muxuu noqonayaa xawaaraha guud mar labaad waxaad sheegtaan hadii arday cufkiisu yahay 20 kg uu ku cararo 5 meter per second isla markaasina uu ku boodo gaari culayskiisu yahay 20 kg iyagu oo ku socda isku jiho iyaga oo ku socda jiho isku mid ah 1.5 meter per second muxuu noqonayaa xawaarahooda guud mar saddexaad waxaad sheegtaan hadii arday cufkiisu yahay 20 kg uu ku cararo 5 meter per second isla markaasina uu ku boodo gaari culayskiisu yahay 20 kg iyaga oo ku socda jiho isku mid ah 1.5 meter per second محور نقول يا حواره ذا جواب تقول سلايمز سقال سديد تضبو لح شن أفر صدح لبو كو وين ما قال لي ما شاء الله وقال كنا سمع الجروب كل كم سلالة سواء جدا جدا تصدرات واتي لحد وعشان تواتي لحد وعشان وهذا السؤال شان لبديا كل مس جروب جوابتها كبيني سحى مقالات أنفور الجيشاشا جواب السؤال شاسي لقى بحية وجواب صح أنا هاي كفاية وقت ما لها أخوة لسؤال ساري ويا أرجو بسم الله سؤال شان جواب تيضا أشخد إلا وحين نلت هذا الوقت من إيزيزين دي بيع طلبات نيشان متر بر سكن سواء وقت أي سؤال شان لبي دي كل مسكروب استنمر كالسي كفاية سوار تكتي ويا أرجو جواب تاي كبحية صح مقالة نكورة جيشان جواب جواب صح انا هاي سؤال هذا وخلاص وقت هاي ان سؤال شان وحا حقو لهد و ان كل مش جروب واي سهر المرتسي دو كله واي ار جروب ايغا نكمي سن فايدي سن جوابتو صح انا هنكسو وينا سؤال شان لو يديك واحدة
كل مسلاي ونس كفا كتاي ويا ربو تكتاي يا ربو كتاي وحيود أي سوى حد شكتان هدي أرض أي عبكي سوي أي كنتن كيلو جرام وكو عرارو شر مثل برساكا نسلمر كانا وكو بوضون غاري أوليس كي سوي أي لباتن كيلو جرام يغو أوكو سعودة جهاء اسكوميد أحال ببئة شر متر برساكا محو نقونا يا حوارو هدى قود جواب تسؤال شا سوى حوارو نقونا يا أفر متر برساكا أفر متر برساكا وقالوا عن فيديا إن عمال كبدا قرطان شواش عكتوها عسكالي هو يارب بروب لنبر قصدا لنبر كاللبي تمناد إيه قصدين هو يارب بروب شواش كمسان إيش يا شاش نمبر كاللبي تمناد إبرامشتا شواش كبر محيوك عيسا واحد شيطان قولها أمانك إيه قرامدا مدوبي سردتي يبشي وقامي إن صومالي الله صدره إذا ما هو بيسان أو نبد إلالين أه أو هقامين إيه مريكاً كا waxaa jeedaa waxa la idin ka rabaa bil heblaayo intaas ayay ahay sanadku wuxuu ahaa intaas iyo intaas iyo intaas waxaa jeedaan golaha amaanka ee qaramada midoobay sanadkii iyo bishii uu go'aamiyay in Soomaaliya loo soo diro ciidamo hubaysan oo nabad ilaalin ah oo uu hoggaaminayay Mareykanka mar saddexaad waxaa la idin ka rabaa bil heblaayo intaas iyo intaas سردكي انتاس يا انتاس واحد شيطان قولها امانك اي قرامده بدوبي سردكي يبشي وقاميي ان صومالي الله صدره ايضا مهو بيسان او نبك الالنا قاسي اوهو قامين اي مريكبك بالهبراي انتاس يا انتاس سردكي انتاس يا انتاس وينك ادلاتي سقال سيديد فضوبو لح شن افر سدح لابو كو ويدم بسم الله سؤالش الجواب تهدا سودينا بحينا لتهدي إن سبتمبر سقال كيدي كون سقال بخون سقالش نيلودي و سبتمبر سقال كيدي كون سقال بخون سقالش نيلودي وطاي سؤالش أن لبيدي وعيار جروب جواب تهيكا بحيان ساعة مقالد شاشا جواب تسؤالش أسايكا بحيان كوحدة وعيار جروب وجواب صح أنا هاي كفايش وقت ما لها وبالوصول استعيد مرعيم ومحمد آدم محمد يوترت ما يكون مسجور هاي هيت سديد بشي أكتوبر كنسا هل بخص ديتني لوري سديد بشي أكتوبر كنسا هل بخص ديتني لوري وطي إن سؤال شان لبيدي ويا الجروب سلمان كان صوحة على المرتشي كفايش وانتكي كون مسجروب جواب تاي كبحية صحة مقالت شاشا جواب تسوال شاسي كبحية هو جواب صح أنا هاي. سؤال هذا وخلا. وطاي إن سؤال جالسين لوديي إن ويا رجرو صهر المتجد وكلنا كل من صهر المتجد جوابته وسعان وحن كسوينا كشاف. ويا هاي إن سؤال جالسين وحق له هاي كهذا ويا رجرو وعبال مرتين كل من صيغة تكتي يانا وعبال مرتين وحنا سؤال شو هذا أي سبعة شتان قلها أمان كي قرمدة بدو بيسنة كي يبيش وقامي إن صومالي الله صدر إذا ما هو بيسر وانا بدير علينا كاسو هو قامين ويوتل كمرايك انكا جواب تسؤال شايكا بحيه الكوح دوا يارا قروب وحايا هاي سغالكي سبتمبر سنة كي كون سغال بقول لبيه سغال شنقيل كل مز قروب عيني سيد وكلاهو تنتي وحاينا كون جوابين أكتوبر سيدير دي دي كون سغال بقول سيدير تني لبدي أسا عاتي جواب تسح دي سؤال شا سيد ويدي ويا أرى قروب كل مز نبال مرتاع يا نقول إيسا سدح دي ديسمبر سنة كيكون سغال بقول لبي سغال شنكي سدح دي ديسمبر سنة كيكون سغال بقول سغال شنكي لبدي هنا عدد قراتين أي عدد جينيا ويا إيه وحام في ليا إن أي سؤال شاسيه مركو بلا قرتين إن سؤال شعكت وحاس كالي إن كل مس لايو مس لنبر قصدا نمبر كالسغالات أي قصدا سؤال شكو حسن إيا شاشا نمبر كالسغالات برامج كسؤال شكو حسن هدي عن سيوك وحدة كل مس لايو مس وحيود عيسا سيدا واحد شيطان مقعيد سدح دي سحابي اللي قد لي يقعد دفاعي علم كإسلام كدقال كيرون هبل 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 واحد شيطان مقعيد سدح دي سحابي اللي قد لي يقعد دفاعي علم كإسلام كدقال كيرون مر سدحاد واحد شيطان مقعيد سدح دي سحابي اللي قد لي يقعد دفاعي علم كإسلام كدقال كيرون
رضي الله عنه. سقال سيد تضبو لح شن أفر صدح لبو كو ويدم. بسم الله الرحمن الرحيم. زين جعفر عبد الله بن رباح. هل مركو علي؟ زين جعفر عبد الله بن رباح. وهي جواب تسواش هسه لقد هي وجواب صح. انا هاي فايدس وقت ما لها ويا جروب ولا سو استاج. بسم الله الرحمن الرحيم. جواب سيدي اسوبر هيت هاي مرعي وقت عفتها على الله يعني ما شاء الله جعفر زين عبد الله بن رباح. وأنا إن سؤالك هسيلة بيدي كل مسجروب صهر المرتي ويارك أيقن جوابتها كبير يعني صحة مقالك يا صحة جوابت سؤالك هسيلة كبير هي هو الجواب صح. أنا هاي جوابت هذا وخلا وأنا سؤالك هسيلة بيدي كل مسجروب صهر المرتي سيكا فايدس ويارك جروب أيقن إن سؤالك هسيلة مرتي جواب تيدا وحان كسوينا شاشا سؤال فعاقول هيدكو حدا كل ميس لايونيس جواب تأي بحيين وحايا حاي سد حدا يسي سحابي وحاي كالعايين زين جعفر بن أبي طالب إيا عبد الله بن رواح رضي الله عنهما كو حدا كالي وعلاقا قلت إياقا كو حدا كالي ويارك محيوة جوابين جعفر سيد عبد الله سد عبد الله بن رواح سيدا سدرت لما لك كوحوك بعد ما يسان سحيل كوحدة كل مس أيام سؤول دوي مركا وحالة الكربة هبل هبل زيد إمسا سيد أيام كجر تسعى عبد النبي صلى الله عليه وسلم وإلا أجي هاي زيد كا كل انت دقال كاسي وحاجرين سيد يا البدن كوحدة كلا جعفر يا ربك كوابتي إمسا جعفر أيام كجر تي صحابي الرسول صلى الله عليه وسلم سيدا سدرت جوابت اللي نبي وحي أحايين سد حدا سحابي زيد بن حارثة جعفر بن أبي طالب علي بن عبد الله بن رواحة رضي الله عنهما سد حدا أي أحايين وزيد بن حارثة سؤال شبك اللي دين ويدين هنا وحال الذي كيري وحاك شاك إنه إنسان هبل هبل قفك وحال وقرطة دكا كلام ما دعا به وحاك سؤال شان وحاها قول لفا يارك روح لنبرا قفصدا لماذا أفراد يقول لنا ويارك برون سؤال شكوك سنية شاشا لماذا أفراد برامي شكوك قرن سؤال شكوك قرن وحي لها ذا معلنتي هي سنتي مقدشة لغو توقتي طبانكي علماء أها إيه كسهور جيستي قوانكي مدحوينيه كعانكا محمد سياد بره وحاك شاكتان بشي معلنتي يا سند كي مقدشة لغو توقتي طبعاً كي علماء أها إيه كسهور جيستي قوان كي مدحويني كعان كأها إيه محمد سياد بره ما علينا هبلايا اللي دي كمرة روحا اللي دي كربا بيش وحي أهيد بالهبلايو ما علينا هبلايا كأهيد سند كورا وحو أها إنتاس يا إنتاس ماركي قد بيسي وحاد شيطان بيش ما علينا تي يا سند كي مقدشة لغو توقتي طبعاً كي علماء أها إيه كسهور جيستي قال كي مدحويني كعان كمحمد سياد بره وعلى ذي الكربة بالهبلاي انتاس يا انتاس ساكي انتاس يا انتاس وين نجايتا سقال سيديد تضبو لح شن افر صدح لبو كو وين تحديدنا يكون سهر بخلص وغاتي شمتي هل مركو نخو تحديدنا يكون سهر بخلص وغاتي شمتي وأنا أقول لك أن أنا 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 سؤال شاسي لبدي ويا رجروب جوابتي وصحنا يكبي ليش بس مر كلا نجستياش يا أقول ليش شاسا؟ وحياة واحد شيطان مالنتي السنة كل مقدشة لبتو تري تمر كي علماء ها الله هون حريسته إكسور جستي قوان كي مدعويني كعان كمحمد سياد برئي كو أدنى إن رجع يدمر كو أيش كحقوق يهين
جوابته يكبه هيان وحايا هاي سندكي كل سؤال بقول تدباتني شنتي سدح يلا بعتكي بشي جماعي وهذا إن سؤالك أنه حقل كل مجروب لنبر قصده لماذا يقول لك أن هذا المشروع الذي يحصل عليه هو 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 المشروع تضبو لح شن أفر صدح لبو كو وينم تيجا يا كذا عي ويار برو إيه كان وقت تيجا يا كذا عي وقت هذا وخلا وقت شو أجلسي لو يدي كل مش كروب بس ما كان وقت تيجا كذا عي شيء وخلا إن ويار برو إيه كان وقت تيجا يا كذا عي إن جارته سهل حان كسوينا شاشة سؤال شو راح هاي كوحدة كل مصر يونيس وحين أقول أي شيء واحد شرتان هديه أنا واحد شرتان وأي مسمى اللي متم لحرار كحريها أكسجين كا وقت جاي كذا مع ذي ويا رجع يوم تبتي أنا وقت جاي كذا مع ذي جواب السؤال شو سوى لبي أطمن لو قلت افتحال ولا من أه سدات من اللي متم وهذا السؤال شو راح حقل ويا رجل لمبر قصده لماذا كانت هناك مدينة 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 شن أفر صدح لابو كو ويدم بسم الله سؤال جاوبت أصبحي ودليقة عس ما تقربات قائد أوروب في صباحا أبرك علي دليقة ومن مدوغ من عس عس دليقة عس عس دليقة عس عس حلي أوروب في صباحا وهذا إن سؤال شأن لبديه ويا ركرو جواب تايكا بحيان سحام جواب صح أنا هاي تسوى وقت ملاحقكم بس جروب ولا شو اسمي عيش عبدي مجموعة كل ميس لاينوس أنا جواب سؤال بدي روح يمكن يسأل بشي وراوي بس وراوي وهذا سؤال شأن لبديه ويا ركرو بس نمر كانا صحر مرتيسك سؤال جاسي وحاق الله يتقعد ويارك ويبال مرتيسك فايديسي وعبوتك تقعد كل بس اي رمين جوابين برشم ورابع جواب تايقف ايه هو جواب صح انا هاي جواب تهذا واخلا وهذا هي هذه أي لبذا جروب صحر مرتيس وعشاسي جواب تهذا وحن كسو بينا شاشا وهجاك سؤال شو وححقول هاي كوحدة إن ويار البرور وحين هاي سؤال سومالي أه أو أه واحد شتاء رأي بحنتها رأي السجل وهاي كوش جان مدي برو عس عس أو حلي جرب كصوب بحاء ويبان مرتاي كوحدة كل مس أي سكفة يديس وجود ترتاي waxay yeegana ku sheegan barshin waraabe ama waraab barshimeed ee moogi saas darteed labada koox way garan waayeen sagal waxa la yiraahdaa midibka waaga midibka waaga subaxa marka uu baryayo ama waaga marka uu baryayo midibka jawi ahaan adduunka ka jira ayaa loo yaqaanaa sagal waa aroortii hore midibka jira ayaa loo yaqaanaa sagal marka ay soo iftiimayso قرحدة أو إرك يدلك أي ولا جدودين إيه أرورت هراء أي الله يقان سجل. وهاي وحن في ليا إلا بده جروب بالجواب تاسع إيميل كورتين إن شو أشيك تو حاس كله كل مش جروب لمبر قصدا لمبر كات دوات أي قصدا كل مش جروب إن شو أشيكم سجل شاشة. سؤال شو قرر نمبر كات دوات يا برنامج كا وحيود عيسى واحد شيطان سنديه لعاس عاسي
ururada soo socda USC SBM iyo SNM waxaan idinka rabaa USC sanadkii intaas iyo intaas SBM sanadkii intaas iyo intaas SNM sanadkii intaas iyo intaas mar saddexaad mar labaad waxaad sheegtaan sanadihii la aasaasay ururada soo socda USC SBM iyo SNM waxaan idinka rabaa USC waxaa la aasaasay sanadkii intaas iyo intaas SBM waxaa la aasaasay sanadkii intaas iyo intaas SNM waxaa la aasaasay sanadkii intaas iyo intaas mar saddexaad waxaad sheegtaan sanadihii la aasaasay ururada soo socda USC SBM iyo SNM mid walba sanadkii la aasaasay ayaa la idinka rabaa sagaal sideed todoba lix shan afar saddex labo kow wayda USC SBM iyo SNM jawaabta ay kulmis laayeen iska bixiyeen USC 1963 SBM 1992 SNM 1974 jawaabta saxda ahna waxay noqonaysaa SNM waxaa la aasaasay 1981 USC waxaa la aasaasay 1989 SBM waxaa la aasaasay 1989 waxaana dhammaan ururadani looga soo horjeeday dowladdii kacaanka ahayd ee maxamed siyaad barre waatay waxaan filayaa in ay meel ku wada qorteen su-aasha xigta waxaa iskale hwayaara gru nombar qabsada nambarka tobnaad ayaa qabsada hwayaara gru su-aasha kogsan iyo shaasha nambarka tobnaad oo ka dhigaysay su-aashii ugu dambaysay ee la weydiiyo kooxda wayara group su-aashaasi ku qoran waxay u dhacaysa sida waxaad sheegtaan haddii nin beeraley ah oo jawhar jooga uu shan geed oo moos ah ku talaalo 25 daqiiqo gudahood haddii uu sii wadi lahaa talaalka geedahaasi can mooska ah imise daqiiqo ama saacadood ayay ku qaadan lahayd in uu ku talaalo 200 oo geed oo moos ah mar labaad waxaad sheegtaan haddii nin beeraley ah oo jooga jawhar uu shan geed oo moos ah ku talaalo 25 daqiiqo jawhar waaya meel kale ma aha 25 daqiiqo gudahood haddii uu sii wadi lahaa imise daqiiqo ama saacadood ayay ku qaadan lahayd in uu ku talaalo 200 oo geed oo moos ah saacadda ayaad sheegaysaa intaasoo saac iyo intaasoo daqiiqo ayaa laydinka rabaa
waxaad sheegtaan haddii nin beerelay ah oo jooga jowhar uu shan geed oo moos ah ku talaalo 25 daqiiqo gudahood, haddii uu sii wadi lahaa imise daqiiqo ama saacadood ayay ku qaadan lahayd in uu ku talaalo 200 geed oo moos ah? Waxaa laydinka rabaa jawaab ah intaasoo saac iyo intaasoo daqiiqo. 9 8 6 4 3 2 1 waydam. Waa jawaab sax. Ka faa'iidaysta waqti malaha kor mashruuc waa la soo saaray. Bismillah, magacay waa Saciid, kana socdo gruupka Kulmis Lions. Jawaabta isku day waa 8:04. Waa 8:04. Waa tahay su'aashan la gudiyay waa yar gruup. Aan iraad, waa yar gruup. Isla markaana soo haray bartay si ka faa'iidaysta waa tahay Kulmis Gruup. Jawaabta ay ka bixiyeen iyagana sax ah qabsashada. Jawaabta su'aashaasi laga bixiyay waa jawaab sax. Ana hay. Jawaabtaada waa khaldan. Batay su'aashaasi hama qoray ahaa waa u lahayd waa yar gruup soo haray martay si ka faa'iidaysi Kulmis Gruup iyagana su'aashaasi soo haray martay jawaabteeda oo saxan waxaan ka sugeynaa shaashada. Su'aashu waxay u dhacaysay waxaad sheegtaan xabar Johar Beerley waa ay magti. Waxaad sheegtaan haddii nin beerelay ah oo jooga Johar uu shan geed oo moos ah ku talaalo 25 daqiiqo gudahood, haddii uu sii wadi lahaa imise daqiiqo ama saacadood ayay ku qaadan lahayd inuu ku talaalo 200 geed? Waxaa laydiin raacyay waxaad dhahaysaan waa intaasoo saac iyo intaasoo daqiiqo. Kooxda waayaaraq oo xaq u lahayd su'aashaasi waa ay baal martay, waxay ka jawaabeen daqiiqadihii su'aasha guud oo noqonaysa 1000 daqiiqo waa sax, laakiin waxay sheegi waayeen oo laga rabay inay baaraan oo loo diray ahayd saacadda soo bixi karta. Ka faa'iidaysi ahaan waxay ugu tagtay kooxda Kulmis 8:04 ayay ku sheegeen, iyagana waa ay baal mareen. Jawaabta saxda waa 6:14. 6:14. Waxay waxaan filayaa in su'aashaasi jawaabteeda ay beer ku wada qorteen. Su'aasha xigta waxaa iska leh Kulmis Gruup. Lambarka ugu dambeeya ee 11 ayay qabsadeen. Nambarka 11 ee barnaamijka haddii aan eego su'aasha ku qoran, waxaad sheegtaa markii ay muhaajiriinta u hijroodeen ardul xabasha kufaartii quraysh, waxa ay ka daba direen 2 nin si ay boqorka hadiyad ugu geeyaan muhaajiriinta gacantooda loo soo geliyo. Haddaba sheeg magacyada 2 nin. Fulan. waxaad sheegtaan markii ay muhaajiriinta u hijroodeen ardul xabash kufaartii quraysh, waxa ay ka daba direen 2 nin si ay boqorka hadiyad ugu geeyaan muhaajiriintana gacantooda loo soo geliyo. Haddaba sheeg 2 nin magacyadooda. Fulan. Mar saddexaad, waxaad sheegtaan markii ay muhaajiriinta u hijroodeen ardul xabasha kufaartii quraysh, waxa ay ka daba direen 2 nin si ay boqorka hadiyad ugu geeyaan muhaajiriintana gacantooda loo soo geliyo. Haddaba sheeg 2 nin magacyadooda. Fulan. 9 8 6 4 3 2 1 waydam. Bismillah, magaca Ciise Yuusuf Cabdi, kana socdo gruupka Kulmis. Su'aal jawaabteeda waxay noqonaysaa Camar bin Caas iyo Cabdulaahi bin Abi Rabiica. Camar bin Caas iyo Cabdulaahi bin Abi Rabiica. Waa tahay su'aashaani dabeediya Kulmis Gruup jawaabta ay ka bixiyeen sax ama qalad. Aan ku rajeeyo shaashaa. Su'aashaasi la weydiiyey kooxda Kulmis Lions ee noqonaysa toodii ugu dambeysay, jawaabta ay ka bixiyeen waa jawaab sax. Albal Mabro! Waa tahay dhegeystayaal, hii daawadayaal qaybihii ugu dambeeyay ee barnaamijka tartan aqooneedka bisha barakeysan ee Ramadaan ayaan isla soo gaarnay. Maanta waxaa xarunta idaacadda Siteefan ku wada tartamaya Kulmis Gruup iyo Waayaar Gruup oo labaduba kaba diiwaan gashan idaacadda Siteefan raadiyaha magaalada Joog. Imikana waxaa lagu dhawaaqayaa natiijada tartanka.
دحيه كل هاي النتيجه waxay u dhacaysaa waayara group slash guad waay qaldeen halka faa'iideysi ay helaan tii labaad ay saxeen tii saddexaad way qaldeen tii afraad way saxeen tii shanaad way qaldeen tii lixaad way qaldeen laakiin tii shanaad ay ka faa'iideysi ku helaan lix ay sidaas ku helaan كل مسواش واد واي قلدين هالك فايدة يسأي هلان تيلا واد واي قلدين تي سدح واي قلدين تي أفراد واي قلدين تي شناد واي قلدين تي اللي حاجة هي الشيغان سدح أي هلان سدح أي لح سدح سدت الوايار جروب سدح دبعوض أي سدح سيقول لها دهاي معانت إن شاء الله لما دركوا قعود معانت ترتمي هراي أي أوسو ترتمين يبقى وكو حكا لدوا نصو دعاي تبتكونا ووسيس عنا يا وايس ودا عارك كو حاها بيسان وابتبان جروب إن شاء الله نمار حنود الرجيني يقول إيه قبنمو برامج كترتكا وحتى بقلنا سيدة عرض سيتي اف ام وحنا لغلقا عشان يا تلفزيون كافريكا كايبل سيدة عادية وحدة هي حمد وكر حسن حمد الدول يا عبد الشكور عبد الله احمد شاشة تنتين وكل مدونة متكلمة حكا دمانتي نبت قلي